اهل الناصريه على راسي، اتشرف بكم ابن الله عمي. يسلمك، الله يسلمك استاذ. استاذ دال، احنا نكرر ما قاله سماحة المرجع العراقي العربي السيد الحسن الصرخي. نعم. انتم يا ابناء شعبي العراقي اصررتم على ان تكونوا تابعين. احنا مصرين ان نكون تابعين. احنا ما تمكنا خلال هذه السنوات ان نقود نفسنا بنفسنا. واضح؟ نعم. اذا احنا صار قدرنا ان نكون تابعين، فالمنطق يفرض علينا ان نكون نتحالف مع دول عندها قوة، عندها امكانية، عندها قبول بالمجتمع الدولي. 4 سنوات ايران تحكمنا بامتياز، جرت علينا الويلات وسببت لنا كل هذا الدمار اللي جاي نعيشه، وكل الدول اللي بالمنطقة اللي دخلت فيها ايران سببت لها هذا الدمار. احنا من مصلحتنا الان ان نتحالف ويا دول لها مقبوليه بالمجتمع الدولي حتى نخلص نفسنا من هذه المآزق.